دوستو پنهنجا پراوا ڊرامي جي رڪارڊنگ 2012 عيسوي ۾ ضلعي خيرپور ڀرسان ننڍي شهر بوزدار وڏا ۾ ڪئي وئي. پنهنجا پراوا ڊرامي جو ڊائريڪٽر شيراز جيلاني آهي. شيراز جيلاني پنهنجا پراوا ڊرامي کان اڳ پنهنجي ڊائريڪٽري ۾ ڪي ٽي اين چينل لاء ڊراما سوپ سيريل ڪونجون ٺاهيو هو. پنهنجا پراوا ڊرامي جو رائيٽر نور زئور آهي. دوستو پنهنجا پراوا ڊرامي ۾ سنڌ جا مشهور اداڪار اختر کوکر، اسد قريشي، نثار شاهه، بلاول کوکر، رانجهن چانگ، رفيق زئور، ذوالفقار ٻڙڌي، مجو ستار لاڙ، اعظم مينگل، عباس گل، مير محمد لاکو، عبدالمنان عباسي، مير صوبدار سعيد، شبيران چنا، نسرين ناز، ريحانه کوکر، ايس ڀٽي، وحيد ابڙو، انور شاد، ايم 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 بلوچ، وفا دلدار سميت ڪيترائي آرٽسٽ شامل هئا. دوستو پنهنجا پراوا ڊرامو 2012 عيسوي جي آخر ۾ ڪي ٽي اين چينل تي هلڻ شروع ٿيو. پنهنجا پراوا ڊرامو به هلڻ سان ئي پٿر دنيا ڊرامي جوڙو مشهور ٿيو. پنهنجا پراوا ڊرامي ۾ اسد قريشي شير خان جو ڪردار ادا ڪيو. مير صوبدار سعيد کٻڙ فقير جو، عباس گل جبل جو، ستار لاڙ انور جو، اعظم مينگل، مولاداد، رانجهن چانگ، صوبيدار سکيو، انور شاد، غفار ان سميت ڪيترائي مختلف اداڪارن مختلف نالن سان ڪردار ادا ڪيو. هن ڊرامي جو آخري قسط 2013 عيسوي ۾ هلي ختم ٿي ويو.